اللہ الرحمن الرحیم۔ KCOK کشان یوٹیوب چینل ءِ چاروکاں او منی چینل ءِ سبسکرائبراں کہ شما منا پسند کنے او شما منی چینل ءَ لائک کنے او منی چینل ءَ شما سبسکرائب کنے، منتوار شمے سنگتانی۔ سنگتاں، یک لیسن یا گوں بلوچی شمے خدمت ءَ رکندے پدا عبدالحمید حاضر ایں۔ دنیا ءِ تہا انسان ءِ جو ہما کرداراں، کاراں، آ گوں عمل ءَ زانگ باں۔ یک مردمے ءِ زانگ ءِ واسطہ، آئی پہچان کنگ ءِ واسطہ، آئی سمجھگ ءِ واسطہ، آئی کاراں بچار، آئی کرداراں بچار۔ دپ ہرچی کہ میٹھا بہ بی، دپ ہرچی کہ وش بہ بی، گفتار ہرچی کہ شر بہ بی، بلے عمل فیصلہ کناں۔ عمل ءَ چہ انسان ءِ نیت، انسان ءِ گوشتگیں گپ زانگ باں کہ تو چکا مخلص ئے گوں وتی مخلوق ءَ، تو چکا مخلص ئے گوں ٹوٹل ہیومنٹی ءَ، گوں پوریں انسانیت ءَ، تعصب ءَ چہ پاک۔ یک جاگہے ءَ، یک سلطنتے ءَ، یک بادشاہے نشتگ ات۔ بادشاہ ءِ دماغ ءِ تہا، آئی ذہن ءِ تہا یک نفرتے است ات۔ دپ ئے سکا وش ات، گوں مخلوق ءَ وش وشیں گپے جت، گریب ءِ گپ پر جت ئے، گریب ءِ کڈک ءِ گپ پر جت ئے، گریب ءِ گس ءِ گپ پر جت ئے، گریب ءِ تن ءُ گژن ءِ گپ جت ئے، گریب ءِ حفاظت کنگ ءِ گپ پر جت ئے۔ تو اے بادشاہ وھدے کہ وتی سیٹ ءِ سرا نشت، اودا ایشی دماغ ءِ تہا ہمے چیز آت کہ ما یک بادشاہے اوں، ما سلطنت ءِ راجا اوں، ما اے شریں چیز ءَ چون بزوری ءُ گریبے ءَ را بدیں؟ اے ہیرا موتی جواہرات ءَ من چون یک امیر گریبے ءَ را بدیں کہ آئی زندگی تہا بہتری بہ، آئی زندگی تہا ڈیولپمنٹ بہ، آ دیما بروتیں۔ آ خوشحال بہ بی، آئی زاگ خوشحال بہ بی، آئی زاگ باندا ایجوکیشن حاصل بکن، یک بلائیں پروفیسرے، ڈاکٹرے جوڑ بہ بی، جج جوڑ بہ بی، ڈی سی جوڑ بہ بی۔ آ غریب ءِ زاگ ءَ چون من برداشت کنی کہ آ منی سیڑا بہ منندی، منی وڑا چو تقریر بکن، منی وڑا گپ بجن، مخلوق ءَ را گائیڈ بکن، مخلوق ءَ را اویئرنس بدن۔ آئی دماغ ءِ تہا ہمے چیز نشتہ۔ وہدے کہ آ حیرات کنگ ءَ شروع بو، گوں وتی ہواریاں، ہرچی کہ اشی ہواری اتاں، آئی جند ءِ قوم ءُ قبیلہ ئیگ اتاں، آئی وتی ارد ءُ گرد ءَ داشتگ اتاں، پہ مخلوق ءِ بیوقوف کنگ ءِ واسطہ وش وشیں گپ جاں مخلوق ءِ تہا، شر شریں گپ جاں مخلوق ءِ تہا۔ وہدے کہ عمل ءِ ٹیم کہ ہما درستیں کردار ءِ ٹیم کہ گڑا غریب اگنور، امیر وتی جند ءِ قبیلہ دیما۔ اچھا، اے حیرات کا، اے حیرات کا شر شریں جوانیں منصب ءَ، جیسا کہ نونیں دور ءَ گوشاں گریڈ، گریڈ ءَ گوشاں گریڈ۔ گریڈ 6 ئیگاں، 7 ئیگاں، 8 ئیگاں، 10 ئیگاں، 12 ئیگاں۔ بھئی، اے درا شریں گریڈ ءِ پوسٹاں۔ من پرچا اے درستیں پوسٹاں غریباں ءَ بدیں؟ من وتی قوم ءَ را دیں، وتی ہواری و یکجا، کس پہ کس ءَ سہی نہ ایں، یک جاگہ بیٹھک نما بند کمرے ءِ تہا وتی ہواری و یکجا گوشی گوشاں بار کنیں۔ وتی خاندان ءِ یکیں گس ءِ تہا درستیں چار چار پنچ پنچ مردم بھئی بادشاہ سلامت ءَ پوسٹ کو لگائیں، تشی نوکر کا پلان بھئی دفتر ءِ پلان نوکری، پلان دفتر ءِ پلان نوکری۔ اچھا، مخالفین کہ اشی خلاف ءَ گپ جناں، آیاں بھی پوسٹ کو۔ آنی جھنڈا بھی دگہ، سسٹم بھی دگہ، بادشاہ سلامت ءَ پوسٹ کرتاں بھئی۔ سلطنت بادشاہ حکم ہے بھئی۔ نوں بادشاہ گوشی، من سیٹ ءِ سرا نشتوں، نوں منا کئے سرینی؟ پدا ہرچی بھی دیکھا جائے گا۔ تو اے زانے چون کناں؟ اے بادشاہ چون کن؟ وہدے کہ اے سیٹ ءِ سرا نہ نشتا، تو اے خدمت ءِ نیمگ ءَ باز کوشش کن، مخلوق ءَ را متوجہ کن وتی نیمگ ءَ کہ من شریں انسانے آں، من خدمت کنی۔ مخلوق ءَ یعنی زر داں، نوکری داں، گونڈ گونڈکیں کار کاں، ہر کار ءِ سرا اول نمبر ایں۔ وہدے کہ منصب ءِ سرا نشت، پدا دگہ جاگہ رو۔ ہمے وڑا وتی پشتاں وتی قوم ءَ را، راج ءَ را داں، پدا گوشی منی درستیں فیملی ءِ مسئلہ آں، منی چوئی ءِ مسئلہ آں، غریب اگنور ایں۔ غریب گار چہ میدان ءَ۔ شریں کاری جاگہے، بلڈنگ بندگیں، عمارات بندگیں، وتی قوم ءَ وتی قبیلے ءَ را بدئے۔ اے بادشاہ کرتگیں کار آں۔ تو اے بادشاہ ءِ ہمراہ پدا ننداں دیوان کشی، مارا اے عہدہ است انت۔ ہما اے عہدہ ءِ مالک ءَ، ما صدر اوں، جنرل سیکرٹری اوں، ما خزانہ چی اوں، ما پلانی اوں، ما پلانی اوں۔ یار، ما و دفتر ءَ گوشی نندیں، ما اودا کہ ننداں، ما شمئے عہدہ ءِ برکت ءَ جستیں، عہدہ کہ مارا است انت، عہدہ ءِ برکت ءَ ما جستیں، ننداں مارا یکے جست کن۔ غریب بیچارہ کہ اودا نندی، چپلاں گوں اودا نندی، کیا غریب ہے۔ ہمے غریب یک جا بی ترا یک جستیں پاور ءَ داں نا۔ ترا ووٹ داں، ہمے غریب ءِ ووٹ کہ ترا پاور ءَ داں، تو یا اسمبلی ءَ نندے یا تو سلطنت ءِ سرا نندے۔ ہمے غریب ءِ کہ مرچی تو گوشے کہ منا عہدہ گون ءَ، ما ڈی سی ءِ کرا نندی یا ما پلانی کرا نندی، غریب رو چمپل ءِ سرا نندی۔ اے گپ ترا زیب نہ داں کہ ہمے غریب دوست ترا بارت، تو مرچی غریب ءِ جاگہ چمپل ءِ سرا۔ گپ باز آں، آستہ آستہ انشاءاللہ شمئے دیما پیشش کنیں۔ من امید کنیں کہ ہرچ لیسنے کہ ما شمارا داتا، شمئے لیسناں گوش دارے۔ و انشاءاللہ تعالی ما ہمے امید کنیں کہ منی لیسن شمارا پسند آں۔ منتوار آں واجہ۔